Hi everyone, in this session we are going to learn about the preprocessor directives. د باره ازو یاد می‌گیری که او چیه. خب، اینال که استه دفینیشن ازی که استه preprocessor directive چیه. خب، منی preprocessor directive که استه منی پروگرام یک قسم کود استه، خب، که مو خود مو نوشته نکده، خب، مگر مو C++ standard library function شی استعمال می‌تنی، خب، که منی ازو هر چی کانتنت باشه، اونا ره که استه مو استعمال می‌تنی. خب، اینال ایگزامپل شی cout فنکشن استه. خب، cout اگه تو خنی یک فنکشن استه، حصه C++ standard library استه. خب، مو لایبریری را استعمال می‌تنی. خب، فار ایگزامپل اگه cout منی که استه منی iostream header file استه. خب، مو ای لایبریری را آبجکت فایل یا هدر فایل هم گفته می‌تنی. خب، مو منی پروگرام که استه فنکشن ازی لایبریری را استعمال می‌تنی، مگر او که استه انکلود کنی لایبریری را. خب، انکلود کنی. اینال که استه انکلود چطور میشه؟ اینال ایگزامپل شی یک اینی استه، include iostream، باز که استه انکلود string استه. خب، اینا تمام که استه چیزا هدر فایل گفته میشه. خب، مقصد هدر فایل یا آبجکت فایل گفته میشه. خب، از لایبریری، مقصد استندرد لایبریری که استه اینا آبجکت فایل یا هدر فایل گفته میشه. خب، ای یک طریقه مو گفته می‌تنی preprocessor include directives. خب، اگر مو د منی شروع یگو لاین اگه اینی آپریتر استعمال شونه، خب، یعنی هشتگ که استه، خب، باشه، او پروگرام از کمپایلر شدو پیشتر که استه پروسس موشه. خب، اینال که استه include iostream که استه منی شی مختلف کانتنت داره. خب، از او که استه تمام کانتنت اد منه د پروگرام از مو. خب، د مقصد یعنی cout هم یک ایگزامپل شی استه. خب، cout دیگه اینا که endl که استه، اینا تمام یک ایگزامپل شی استه. خب، اینال که استه مو منی ازی مینگرنی، اینال cout مو استعمال کدی. خب، سیستم استه. خب، دیگه cin استه، .get استه، اینا تمام منی کانتنت iostream استه. خب، موجود استه. خب، که ایر مو نوشته نکده، مگر مو ای لایبریری را انکلود کده د منی پروگرام خو. خب، که استه اینا ره که استه یک قسم گفته میشه preprocessor include directives. خب، اینال که استه مو د منی ازی چیزا یاد گرفتی، خب، که مقصد preprocessor directives چی استه. خب، د منی C++ standard library که استه مو کانتنت شی استعمال می‌تنی. خب، مقصد که استه چی رنگ مو استعمال می‌تنی. یک ایگزامپل شی هم شمو ره دادم، cout، system، cin، فامیلی، اینا تمام که استه یک کانتنت iostream استه. خب، ای توتوریل همینجی اختتام شد. انشاءالله د نکست توتوریل مو برای main function in C++ programming language یاد می‌گیری که main function چیه. خب، until then, bye from now، خدا حافظ.